بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا پیسر شمئے سجیں مئے گوادر ءِ صحافیانی شمئے ما منتوار ایں، شکریہ ادا کنیں کہ تو جماعت اسلامی ءِ دعوت ءَ شما ادا اتکے۔ مرچی ءِ پریس کانفرنس ءِ مقصد اش ایں کہ بنو کابل پروگرام جماعت اسلامی پاکستان ءِ امیر محترم حافظ نعیم الرحمن صاحب ءَ کراچی ءَ چہ شروع کو۔ اے پروگرام ءِ مقصد ہمیش ایں کہ مئے پاکستان ءِ یا بلوچستان ءِ، بلوچستان ءِ بلائیں تعداد ءِ نوجوانانی تعداد سک زیادہ ایں۔ یک سروے مطابق آبادی تقریباً 60 ءَ چہ 70 فیصد مئے نوجوان آں، یوتھ آں۔ مئے گورنمنٹ وقتے کہ اسامیانی اعلان کاں، گڑا ہزارانی توکا آں۔ مرچی ما اگاں پاکستان ءَ چہ علاوہ بلوچستان ءِ گپ ءَ بجنیں، مئے بلوچستان ءَ 40 سے 50 لاکھ مئے یوتھ باں، نوجوان باں۔ او گورنمنٹ ءَ اے چکر ءَ پی ایس ڈی پی ءَ کہ اسامیانی اعلان کتا، مئے پوریں پی ایس ڈی پی بجٹ ءِ توکا ملازمتانی تعداد صرف 6000 آں۔ او 40 سے 50 لاکھ یوتھ آں اور اسامیاں گورنمنٹ کہ کاں صرف 6000 آں۔ اکدیں بلائیں تعدادے ہستیں بے روزگاری شرح بلوچستان ءَ یا ملک ءَ ہمے حساب ءَ۔ او مئے پوریں، ہمے پیما مئے پوریں نظام تعلیم ءِ، مئے کہ سسٹم ءِ نظام تعلیم، آ بھی انچیں نوجوان یا انچیں نسلے مئے تیار کنگا ایں۔ اے گپا ما فخریہ بھی مئے نوجوان گوشاں یا ما گوشیں، ہر جاگہ مجلس ءَ ذکر بھی کنیں کہ بیائے مارا نوکر کنے۔ اے لفظ نوکر ہر جاگہ استعمال بھی، ہر مجلس ءَ استعمال بھی، ہر سیاسی جلسہ ءَ استعمال بھی، ہر دفتر ءَ استعمال بھی، اور نوجوان مئے یوتھ آ واقعہ ہر جاگہ اگاں احتجاج کنگا آیاں، آ ہمے گپ ءَ احتجاج کنگا آیاں کہ من نوکری ءَ تیار آں، یکے بہ منا نوکر بکاں۔ بظاہر اے لفظ کہ نوکر وت یک شریں لفظے و نہ ایں، بلے پرچا کہ مئے پورا نظام، مئے پورا نظام تعلیم، پورا سسٹم وت انچیں نسلے، ما انچیں یوتھ تیار کنگا ایں کہ آ نوکر بہ بی بس۔ ہمے واسطہ ما اے فیصلہ کتا، جماعت ءَ فیصلہ کتا کہ ما وتی نوجوانانا، مئے نوجوان باصلاحیت آں، نوجوانانی اللہ پاک ءَ مئے بلوچستان ءِ نوجوانان توکا بے شمار صلاحیت پیدا کتا، بلے آیانا مواقع نے، موقع نے، آیانی سرپرستی نے، آیانا سہولیات نے، ما آیانا سہولیات دئیگا نے، ہمے خاطرا مئے نوجوانانی صلاحیت ضائع بئیگا آں۔ ہر جاگہ کہ ما نوجواناں، بلوچستان ءِ نوجواناں ما موقع داتا، مئے بلوچستان ءِ چکاں، بلوچستان ءِ نوجواناں ملک ءِ نام روشنا کتا۔ مئے اللہ پاک ءَ مئے نوجواناں توکا بے پناہ صلاحیت مان کتا۔ اے بنو کابل پروگرام ہمشے کہ ما یوتھ آرا، نوجوان، مرچی دور I T ءِ گیں، جدید ٹیکنالوجی ءِ گیں، مرچی دور آن لائن بزنس ءِ گیں، مرچی دور ءَ انچیں دورے آئیگیں کہ بھئی فیکٹری و دکان وغیرہ چہ زیادہ آن لائن بزنس نے انسان روگا ایں۔ و انسان دستا میں کہ اے نظام گوں نظام I T technology نظام کہ اتکا ایں کہ انسان ءِ مواقع زیادہ پیدا بیتگاں، کہ انسان زیادہ مواقع پیدا بہ بی۔ بلے اے ہنر ءَ سکگ، اے ٹیکنالوجی ءَ سکگ، اے I T courses king, بازیں نوجوانانی کرا اے سہولیات نہ، بلکہ بازیں نوجوان کرا وسائل نہ۔ نوجوان اے جدیدیں کورس ءَ چتو سکت کن کہ تاکہ جدیدیں کورسز ہم بکن، نوجوان خود کفیل بہ بی، نوجوان وتی پاداں بوشتی، نوجوان نوکر ءِ بجایا مالک بہ بی، نوجوان توکا وتی توکا صلاحیت پیدا بہ بی، نوجوان اسے وت باصلاحیت وتی قوم ءِ بھی خدمت کت بکن، وتی علاقہ ءِ، وتی پت و مات ءِ، یک باصلاحیت نوجوان چتو پیدا بی، یک قابل اے نوجوان ءَ را کہ پورا نظام تعلیم کہ نوکر بنائینی، ایشی ءَ را قابل باصلاحیت جدید اسکل، I T ءِ ٹیکنالوجی ءِ کورسز ما بکنائینے، آئی ءَ را قابل نوجوان چتو بہ بنائینے۔ ہمے پروگرام ایشی نام ہے بنو کابل پروگرام، کراچی ءَ بغیر تاکہ ایوب اسٹیڈیم ءَ ما اے پروگرام ءَ کتا، پدا جعفر آباد ءَ بلوچستان ءَ کتا۔ انی انشاءاللہ ضلع گوادر ءَ ما ایشی ءَ را کورسز ءَ شروع کنگا ایں۔ انشاءاللہ مئے پروگرام ہمیش ایں کہ اے کورسزانی بنو کابل کورس ءِ مطلب ہمیش ایں کہ ما ہزارانی تعداد ءَ نوجواناں مفت اے کورس ءَ کرائیں انشاءاللہ مفت۔ سجیں اخراجاتاں ما برداشت کنیں، الخدمت برداشت کن، جماعت اسلامی برداشت کن۔ ما وتی ہزارانی نوجواناں اے کورسزاں، I T ءِ، ٹیکنالوجی ءِ، اے 4 ماہ ءِ کورس ایں۔ انشاءاللہ جدیدیں لیب ما بنائینیں گوادر ءِ تہا، جدیدیں لیب بنائینیں وتی نوجواناناں، وتی چکاناں۔ اے انشاءاللہ 4 ماہ ءِ کورس ایں، 4 ماہ ءِ کورس کنائینیں تاکہ آئی ءَ را پدا خود کفیل ہم بہ بی، آ اے ٹول ءَ استعمال بکن۔ او وتی بھی خدمت بکن، وتی قوم ءِ خدمت بکن، یک باصلاحیتیں نوجوانے پیدا بہ بی۔ انشاءاللہ ہمے سلسلہ ءَ ما 25 جنوری ءَ انشاءاللہ ما اے کورس ءِ مئے ٹیسٹ با انشاءاللہ 25 جنوری ءَ حافظ نعیم الرحمن صاحب جماعت اسلامی پاکستان ءِ امیر 25 جنوری ءَ گوادر ءَ کئیت۔ کرکٹ اسٹیڈیم ءَ انشاءاللہ ما بیگاہ ءِ 3 بجا ما اے انشاءاللہ ٹیسٹ ءَ ایر کنیں، اے کورس ءَ انشاءاللہ 25 جنوری ءَ بیگاہ ءِ 3 بجا کرکٹ اسٹیڈیم ءَ کنیں۔ محترم حافظ نعیم الرحمن صاحب آ انشاءاللہ اے ٹیسٹ انٹرویو ءَ شرکت بھی کنت۔ ما شمئے توسط ءَ سجیں نوجواناناں ما اے دعوت دیاں کہ انشاءاللہ اشی ءَ ما یونیورسٹی ءَ بھی رہیں، تعلیمی ادارہ ءَ بھی رہیں، کالجاں بھی رہیں، وتی چکانی کرا بھی رہیں کہ اودا رجسٹریشن بکنیں، اے پروگرام ءَ شامل بیتاں، اور تاکہ کورس ءَ انشاءاللہ ما گوادر ءِ تہا جدیدیں لیب ءَ بھی ہمے دوران ءَ پروگرام ءَ چہ ساری انشاءاللہ جدیدیں لیب ءَ آئی ءَ بھی انشاءاللہ تیار کنیں، آئی ءَ بھی ما افتتاح کنیں، اور اے 4 ماہ ءِ کورس انشاءاللہ ما وتی ہزاریں نوجواناں، ہزاراں نوجواناں اے کورس ءَ گوازینیں تاکہ ما اے بے روزگاری ءِ تہا، اے چن ءِ تہا ما وتی حق ءَ بھی ادا بکنیں، ما وتی خدمت ءَ بھی بکنیں۔ ما بلوچستان ءِ حقوق ءِ سرا جدوجہد بھی کنیں، کنگا ایں۔ بلوچستان ءِ سرا کہ ظلم و جبر ایں، آئی ءِ گپ بھی جنگا ایں اور گپ بھی جنیں اور مزاحمت، جمہوری مزاحمت بھی کنگا ایں اور کنیں بھی۔ بلے اے حالاتاں تہا کہ خدمت ءِ کار ایں، کہ ما قوم ءَ را چے دات کنیں، ما نوجواناں چے دات کنیں، ما وتی نوجوانانی صلاحیت ءَ اضافہ کنگ ءِ واسطہ چے کت کنیں۔ انشاءاللہ ما اے خدمت ءَ بھی انشاءاللہ کنیں، وتی نوجوانانی واسطہ انچیں کورسز کنائیں کہ نوجوان باصلاحیت بہ باں، خود کفیل ہم بہ باں اور آ وتی پادا انشاءاللہ بوشتاں۔ شمئے توسط ءَ ما ہمے اعلان انشاءاللہ 25 جنوری ءَ کرکٹ اسٹیڈیم ءَ بیگاہ ءِ 3 بجا انشاءاللہ اے ٹیسٹ باں۔ محترم حافظ نعیم الرحمن صاحب انشاءاللہ وت شرکت بھی کاں اور ما پورے مکران ءِ، پورے ضلع گوادر ءِ نوجواناں دعوت دیاں کہ اے پروگرام ءَ رجسٹریشن ہوں بکناں اور اے پروگرام ءَ شامل ہوں بباں اور تاکہ کورس ءَ تاکہ آیانی صلاحیت توکا اضافہ بہ بی۔ اے بنیاد ڈسٹرکٹ گوادر ایں، بلے ما اپیل شن کنیں، پورے مکران ءَ بھی اپیل کنیں اور ہر جاگہ ضلع گوادر مئے بیسک ایں، اگر کیچ ءَ چہ زیادہ رجسٹریشن بیت، ما کیچ ءَ بھی لیب بنائینیں، پروگرام مئے گوادر ءَ بھی، و ہر جاگہ رجسٹریشن زیادہ بھی انشاءاللہ ما ضلع گوادر ءِ لیب واسطہ، بلے آنگو اگر رجسٹریشن زیادہ بھی، ما آنگو بھی لیب بنائیں انشاءاللہ۔